یا الله، یا الله، بیا. سلام علیکم. السلام علیکم. کربلایی کاکای، منده نشی. خوب. عیدای شما مبارک. روزه نماز قبول، داخل حاجی غازی. خدا شما. جور باشین. خدا شما رو عمر بده، درد اولادای خو ننگنه. الهی آمین. جور. سایه سر شما سر اولادای شما کم نکنه. الهی آمین. خوبی؟ شکر الحمدلله. جان شما جوره، بخیر؟ شکر. شما خوب هستین؟ شکر. خیلی ببخشی، ما در جای نآوردم، آدم پیر کس. کربلایی کاکای، ما بوستان علی یم، بچه قمبر خداداد. کدام علیداد؟ نه، میگم خداداد، بچه خداداد. خب، بچه حاجی علیداد تو؟ نه نه، علیداد نه، خداداد، خداداد. خو خو خو، حالی در جای آوردم. خو، تو نوسه از او کربلایی خریدار علی مدی؟ آره آره، اونمویم، اونمو. خو، ما از او ده یک مکتب خوانده، خدا اور بیامرزه، خدا او دنیایش خوب کنه. کربلایی کاکای، او زنده یه. خدا بیامرزه. ما میگم او زنده یه، افغانستان رفته. سوم شی گرفته؟ نه، زنده یه. خو، سال پرغوی شی گرفته، نمزو یک کاسه یخنی رایی کن. خود شم خبرین که ما این آدمی پیریم دیگه، گشته ششته ما نمی‌تونم. ما میمادم یک فاتحه همونجا مگفتم خوب بود کسه. کاکای، جمالی کجایه؟ چیز گفتی؟ جمالی کجایه؟ جمالی بچه تو کجایه؟ خو، جمالی، بلای تو بخورم کسه. ببخشی، تو کی؟ آره، تو گفتم که ما بوستان علی‌یم، بچه قمبر خداداد. خو خو خو، تو بچه لاله رجبی؟ آره. چطور، اولادای رجب خوبه؟ شکر، خوبه. زاوزدایش جوره؟ کلکی جوره. خو، خدای شکر. اونا رفته، اونا رفته ده روز عید، تو خود تو خبر نی، روز عید رفته عید کدو. خیره، خیره، مایه، مایه. مایه، آره، مایه. خو، عید چطور تیر شد؟ خوبه؟ قربانی کدین نکدین؟ آدمی پیره نه کسه، تمام رفته ما را ده جای خشته، ما الغوی خانه ششتم. یعنی که برو پایم درد مکد، برو آمدم بله چوکی ششتم که هوای تازه بخورم. مگم قربانی کدین؟ اره اره، قربانی چطور نکده؟ دو دانه بچه کسته، دو دانه گوسپور آورده کسته. مگه قربانی همی گوسپندو را کل وایرس گرفته. نه نه، بچه بسیار محکمه، اون از گنجی بی وایرس والش آورده کسته، ده قرض ناورده. ده قرض خو نموشم دیگه قربانی. ما مگم او وایرس دره، ناجوری دره. گوشت ازور کس بخوره، او ناجور مشنه. همین واری همو گوشتی قربانی شما خانه از مو نرسیده. کسته خبر ندرم کسته، یعنی یک چار لینگ شی منه فریج اشته که همی روز عید کسته بلغه میمونو پیدا میشه کسته، پشت گوشت ده کجا بگردی؟ دیگه اش خبر ندرم که در کی تقسیم کده، در کی نکده. شاید در تو رایی نکده، گفته وایرس دره. مگه که همی پیسه امزی قربانی را یک خوار غریب را می‌دادین بسیار خوب بود. چرا که همی واری گوسپندو ر خو وایرس گرفته، همی جای قربانی را می‌گرفته. بد خو نمگم. آتی تو کی؟ بچه قمبر خداداد. خو، خوبی؟ خدا شما رو نگاه کنه، پرسودون از من ده؟ نه، ما پرسودون تو خبر نبودم که تو مریضی. ما عید کدو آمدم پیش تو. خو، خدا شما رو نگاه کنه. خو، دیگه خوبی؟ جان جوره؟ شکر، دعای شمایه. بخیر آمده، کی آمده؟ همینجی بودم، ما کجا رفته بودم؟ حالا همینجی پیشتر. ما شیندم تو ده خارجی. نه نه، ما همینجیم، خارج نیوم. حالا ما برم دیگه، ما برم که یک دو سه جای دیگه هم رفتنیم عید کدو. کجا موری، بیشی؟ نه، ما برم دیگه. باز جمالی که آمد اور سلام بگی، بگی ما آماده بودم، ها؟ تو کجا آمدی؟ ما اینجی عید کدو آمدادم. خو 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 خو، نمیشی یعنی؟ نه، ما حالی برم، یک دو سه جای دیگه رفتنیم، عید کدو راییم. ما رفتم. خیر بری، موری؟ آن، ما برم دیگه کاکای. بلده چیز آمدادی؟ ما برای فیس کیبل آمدادم. تو کجا آمدادی؟ برای عید کدو آمدادم. خو بخیر بری. میشیشتی چای بخوردی خوب بود. نه، تا از اوستو بایه دیونه موشم. تلفن جم داد، حال میمد دیگه. نه، نه، تا اونا بایه ما دیونه موشم. ما رفتم دیگه، به امان خدا. سلام بگی.